Deuxième partie de l'IRA intrarénale, بعد ما شفنا toutes les causes de l'IRA intrarénale, on va voir la physiopathologie de l'insuffisance rénale aiguë intrarénale parenchémateuse ou bien organique. Bon, bien sûr, on a l'artériole afférent, glomérule, l'artériole efférent, l'ultrafiltrage يجي لهنايا. عندك les cellules du tube contourné proximal responsables de la sécrétion et de l'excrétion. Principalement la sécrétion de l'urée et maintenant تكون عندنا excrétion. ماشي la sécrétion, c'est l'excrétion. معناتها الكريا يكون في الصون يخرج في التوب contourné proximal بايت éliminer في l'ultrafiltre. Très bien. Donc قلنا la principale cause c'est la nécrose tubulaire aiguë. معناتها هذو les cellules يموتوا. هذو les cellules qui يموتوا. Donc l'accumulation, il y aura l'accumulation de la lumière des tubes, des débris cellulaires nécrosés. هذو les cellules qui يموتوا خاصنا la régénération de هذو les cellules qui يموتوا. Donc les cellules sont يجدد. Donc des débris. هذو les cellules est éliminé au tubule. Donc des débris cellulaires nécrosés. On va trouver ici des cellules disquamées. هذو les cellules شكلنا ماشي thrombus, ce qu'on appelle clotte. حاجة تبلع تروح تبلع tubule contourné proximal تبلعو. donc débit de filtration glomérulaire واش يصرالو يهبط. وعلاش؟ باسكو لو ديبي دو بعد تصرا لا فلتراسيون glomérulaire سو لاكسيون تاع لا لوا دو ستارلينغ كما تفهمنا فيه بريسيون هيدروستاتيك اللي تدمر الماء من هذا ليسباس فيغ هذا ليسباس. لا بريسيون اونكوتيك كاين دي بروتين هنا يجبدوا الماء بصح قليله على هذيك لا بريسيون هيدروستاتيك تغلب تاع فاسكولير تدمر البلازما منا لهنايا. باسكو لا بريسيون هيدروستاتيك اللي كاين هنا في لا شومبر تاع الشومبر يورينير قليله بزاف على هذيك تغلب لا بريسيون هيدروستاتيك. دونك كاين ان كلوت كي تصرا لا فلتراسيون غلوميرولار تهبط. كاين ان كلوت حاجه راهي تبلع. هذا اللي راه يبلع هنايا قلنا سي دي ديبري سيلولار نيكروزي اي دي سيلول كي سون ديسكوامي يبلعو ما يخليش لوري كرياتينين لا فلتراسيون تصرا. دونك il y aura l'augmentation ترجع la pression intratubulaire donc qui va diminuer le débit de filtration glomérulaire. هذه l'augmentation de la pression intratubulaire راح تنقص من la filtration glomérulaire parce que ça va augmenter la pression هنايا ودير لنا altérer la pression hydrostatique. la pression hydrostatique تكبر هنا. la pression hydrostatique اللي جايه في الفاسكولير ما تغلبهاش دونك ما تطيقش تفوت من لو بلازما ما يوليش يفوت من الفاسكولير vers la chambre urinaire. Donc dû à l'augmentation de la pression intratubulaire c'est clot c'est des débris cellulaires qui sont nécrosés et des cellules disquamées. Donc augmentation de la pression au niveau de la chambre urinaire, ça va diminuer le débit de filtration glomérulaire. Diminution du débit de filtration glomérulaire, il y aura l'augmentation de l'urée et la créatinine. Toujours خاصنا نتفكروا بلي كاين دي سيلول هنا ميتين دونك كي سون نيكروزي ما يخدموش. دونك الا كانت لا ريابسوربسيون تاع لوري ما توليش تصرا اي ليكسكريسيون تاع لا كرياتينين من اللهن ما توليش تصرا. دونك تصرا لا فلتراسيون غلوميرولار لوري ما يوليش يتريابسوربا دونك لو كان دوزي لوري في الصون نسيبو طالع. لا كرياتينين بالعكس ما توليش اكسكريتا من الفاسكولير vers la chambre urinaire. Donc créatinine اللي كاينه في الصون تطلع بزاف بارابور ا لوري باسكو لوري ما راهيش تريابسوربا راهي تتفلترا مي ما راهيش تريابسوربا بصح لا كرياتينين راهي ما راهيش تاكسكريتا كامل باسكو كاين هادو لي سيلول ماتوا. فهمتوني ولا لا؟ نعاود. diminution du débit de filtration glomérulaire كي تصرا لا فلتراسيون لوري باش تولي تريابسوربا في التوب كونتورني بروكسيمال ما تصراش باسكو هادي لي سيلول راهم ميتين. لا كرياتينين نورمالمون يتاكسكريتا من اللهن دونك هادو لي سيلول راهم ميتين لا كريات تطلع بزاف بارابور ا لوري. لو كان ندير لو رابور urée sur la créatinine l'urée سي بو لا كرياتينين سيبها 15 fois 1 معناتها كرياتينين راهي طالعه بزاف بارابور ا لوري. l'urée راه كاين في لو سون راه طالع سبب تاع diminution du débit de filtration glomérulaire مي لا كرياتينين راهي طالعه بزاف على لوري على السبب باسكو ما كاش اكسكريسيون تاع لا كرياتينين هنا. و لا ريابسوربسيون تاع لوري في التوب كونتورني بروكسيمال ما راهيش تصرا
متفاهمين. Donc diminution du débit de filtration glomérulaire, il y aura l'activation du système rénine, angiotensine, aldostérone. Ça va activer l'aldostérone, ça va activer l'ADH. L'aldostérone, normalement, ça va réabsorber le Na+, le tube contourné proximal, vers le vaisseau. L'ADH réabsorbe H2O, l'ultrafiltrat vers le vaisseau. هادو لي سيلول راهم ميتين ال Na+ ما يتوليش تريابسوربا اوتوماتيكمون الماء ما يتوليش تريابسوربا دونك في لو سون ينقص ال Na+ ينقص ال H2O دونك il va être éliminé. لو كان نروح نشوف لي زورين شراح نصيب قلنا اليوري يوليد إليمينا دونك اوغمونطاسيون تاع اليوري مي لا كرياتينين راهي بزاف في لو سون اوكي كاين لا كرياتينين هنا في لي زورين بصح ماشي بارابور ا اليوري اليوري راهي إليمينا بزاف باسكو مكاش لا ريابسوربسيون مي لا كرياتينين قلنا اسكريتا لهنايا دونك اليوري يطلع بزاف بارابور لا كرياتينين في لي زورين Na+ مكاش لا ريابسوربسيون تاعها دونك اوغمونطاسيون دو لا كونسونطراسيون دو Na+ et même augmentation de l'H2O. Ok, l'augmentation de la concentration de Na+, la fraction d'excrétion de Na+, c'est supérieure à 2%. معناتها fraction d'excrétion, معناتها la différence بين Na+ اللي راه في الفاسكولير و plutôt اللي راهي تصرا له ultrafiltration مع Na+ اللي راه كاين في لي زورين. دونك نسيبوه supérieur à 2% باسكو ما كاش لا réabsorption. Ok, l'osmolarité كاين l'urée كاين ال H2O donc ça va diluer les urines donc si l'osmolarité قل من 350 mosmol par rapport à l'insuffisance rénale prérénale وين تكون كاينه une osmolarité supérieure à 500 parce que كاين la réabsorption تاع Na+ و H2O هنا لا ما كاش la réabsorption تاع Na+ و H2O parce que هادو لي سيلول راهم ميتين Na+ و H2O نسيبوهم في les urines donc ils vont diluer un peu les urines donc l'osmolarité هابطه على قل من 350 ال Na+ راهي إليمينا بزاف donc fraction d'excrétion de Na+ supérieure à 2%. لو كان ندير لو رابور urée على الكريا au niveau du sang نصيب لا كريا طالعه بزاف بارابور ا l'urée normalement فهمتوني. donc هذه هي la physiopathologie de l'IRA intrarénal. donc il y aura un nécrose tubulaire يعطونا l'accumulation des débris cellulaires et nécrosés vont former un clot حاجه تبلع donc augmentation de la pression intratubulaire تحبس لا بريسيون هيدروستاتيك اللي كانت تفوت لو بلازما من المن دونك augmentation de la pression لهنايا تحبس diminution du débit de filtration glomérulaire système rénine angiotensine donc il y aura la réabsorption si réabsorber le Na+ ou H2O mais هادو لي سيلول راهم ميتين donc diminution de Na+ H2O l'urée يطلع ميم بارابور لا كرياتين هي اللي يطلع بزاف باسكو علاه l'urée راه يتفلترا مي ما راهش يتريابسوربا بصح لا كرياتينين نورمالمون يتاكسكريتا لهنا دونك هادو لي سيلول راهم ميتين دونك لا كرياتينين تطلع بزاف بارابور ا l'urée لو كان ندير الرابور نسيبو 15 fois بارابور ا l'urée نورمال. La fraction قلنا نروح لي زورين نسيب ال H2O ونسيب la concentration de Na+ qui est augmentée l'urée كاين باسكو راه يتفلترا ما راهش يتريابسوربا لا كرياتينين ما كانش بزاف بارابور ا l'urée في لي زورين دونك l'osmolarité قل من 350 باسكو كاين H2O et la concentration de Na+ راهي كبيره.